ஆபீ சாய் அயுபன் சாரியா ஜெயந்தே கர மே பாக நபியஜே உட்டடி போதி பியாரியா ஆலா நசீபன் வாரோ சஹாபீ சாய் அயுபன் சாரியா ஜெயந்தே கர மே பாக நபியஜே உட்டடி போதி பியாரியா جڏھ مکے جو چھجاؤں پاڑو ہوئیو مکے میں روز ایراڑو جڏھ مکے جو چھجاؤں پاڑو ہوئیو مکے میں روز ایراڑو ہوئیو مکے میں روز ایراڑو باقی مدینے ننن وڈن میں تھی وئی باغ بہاریا باقی مدینے ننن وڈن میں تھی وئی باغ بہاریا جنجے گھر میں پاک نبی جی اٹھڑی پوتی پیاریا اعلی نصیبن وارو صحابی سائیں ایوب انصاریا جنجے گھر میں پاک نبی جی اٹھڑی پوتی پیاریا ڈاٹی تے ویہی چھڈے مہار مٹھڑا مدینے ہلی پیار ڈاٹی تے ویہی چھڈے مہار مٹھڑا مدینے ہلی پیار مٹھڑا مدینے ہلی پیار رب جے حکم سا ڈاٹی ہلے تھی کہیں نہ کئی پوئے واریا جہنجے گھر میں پاک نبی جی اٹھڑی پوتی پیاریا آلہ نصیبن وارو صحابی نصیبن وارو صحابی سائیں ایوبن ساریا جہنجے گھر میں پاک نبی جی اٹھڑی پوتی پیاری ہر کہیں پانجا انگڑ سجایا جان پیری بس موں وٹ آیا ہر کہیں پانجا انگڑ سجایا جان پیری بس موں وٹ آیا جان پیری بس موں وٹ آیا ہر کہیں پانجے انگڑ جیوے ہی انی ادب سمہاریا جہنجے گھر میں پاک نبی جی اٹھڑی پوتی پیاریا ڈاچی اچے تھی دسدہ رہن تھا ایندی اساوٹ چودہ رہن پیا ایندی اساوٹ چودہ رہن پیا سدھو سائیں ایوب جی انگڑتے ویٹھی واگنک کا واریا جہنجے گھر میں پاک نبی جی اٹھڑی پوتی پیاریا ان وقت میں حاکم جے میں ہو جا دنیا سجی جی دعوت جا ان وقت میں حاکم جے میں ہو جا دنیا سجی جی دعوت جا دنیا سجی جی دعوت کیا اچو نصیبن وارا موٹ پوتل ذات بھلاریا قیامت جی دی ابو بکر کے عربی پان اتھاری دو کریم رب جے کورٹ گیا باری وٹ بھی ہاری دو